بالروح بالدم نفديك يا شهيد. شهيد نامرن، شهيد نامرن، شهيد نامرن. بالجان بخوين أبطالنا أي شهيد، بالجان. شهید تو نامیری. تحدثنا عن خصائل الشهيد، هذه الشهيدة البطلة، فإننا لا نستطيع أن نوفيها حقها، لأن هذه الشهيدة قد ضحت بأغلى ما لديها وهي دماء الزكية، دماء الزكية في سبيل حرية وطنها، في سبيل أن نعيش أحرارا. تخلت عن حياتها، عن شبابها من أجل حرية وطنها، فهي تستحق منا كل احترام وتقدير. Ya ku stêr li azmanê çiyayê azad, em îro li pêşberî miletê Tirbespiyê ne û em dibêjin xêlvaniyê kulîlkê Tirbespiyê ji hev dûr nakevin, lê ev jî nîşana azadiyê ye. Ev jî nîşana ku îro şehîd me fêrî azadiyê dikin û em şagirtiyê wan şehîdan e. عائلة الشهيدة بشرى، وننحني إجلالا واحتراما أمام عظمة الشهداء، وباستشهاد الرفيقة بشرى نستذكر جميع شهداء الحرية والكرامة الذين قدموا أرواحهم الطاهرة ودماءهم الزكية في سبيل الحرية والكرامة ودفاعا عن الإنسانية. إن قوات الدفاع المشروع، قوات الجريلا، هي الفصيل الوحيد في العالم اليوم الذي يقاتل من أجل الإنسانية. و rêzgirtin ji dayik û bavê şehîda re û mêvanê me hazir miletê berxwedêr em silav dikin. Gelî miletê me berxwedêr û dayik û bavê şehîda, rojek nîne ku cangoriyê me canê xwe nadin û şehîd nakevin. Yek roj ser me re derbas nebûye, heger ne li vir bê li bajarekî diya. هذه الخيمة خيمة العزة والكرامة ندين ونستنكر جميع هجمات الفاشية التركي التي تستهدف الرفاق في مناطق الدفاع المشروع، مناطق الدفاع المشروع التي بفكر وفلسفة القائد عبد الله أوجلان أوصلتنا إلى هذا النور. هي تشتي هري الجوي هبو دا تشتي هري پیروز و بهادا جبو گله ایگول سر عرده حاضر ایگو برخودانت که تیکوشینت که و کاربه و شوپه بردوام بکی و گله ایگو خواه کتنه غفلت دا تبن تاثیرا شرع تیبت دا گله که ام واراستیا جواره بتنه خویا کردن هر کس زانبه دخت بهدورت مشن خطا ئازادیە و خطا استمکاری بهدورت مشن و ئەو ژی دیرۆکاوێش دەست پێکا دیرۆکا بە شەریەتی حتا ڕۆژە و قەی قەدەر ئەمەیە ئەم گەلێ کورد کوردستانێدا دێ میزۆبۆتامیادا قەی قەدەر ئەمەیە سەرێ ماڵباتێکی شەهید ناوێ هەر شارعێکی شەهید هەر کۆمینێک شەهید هەر دیبستانێک ناوێ شەهیدێکی قەی قەدەر ئەمەیە ئەم ژبەر رێبەر ئابۆ بەرێ دبێژێ بێ بەدەویە بەدەوبوونە جۆغرافیا کوردستانێ و زەنگین بووناوێ ئەوەیە ئەشتیە گۆ هەموو دنیا سەر کۆم ببێ و شەر سەر بگی و ئەم بالروح بالدم نفديك يا شهيد، بالروح بالدم نفديك يا شهيد. عادي.